لي ال direct حق الانستغرام ايش صار فيه؟ صار مرة غريب، مو مفهوم، اضيع فيه، ما ادري مين يكلمني، مين ما يكلمني، ايش السالفه؟ فاهم ليه كذا؟ المواقع الاجتماعية صارت تسوي تحديثات غبيه، قاعد يخلوها مخيسه مره. احس انهم يتعمدون. انتم طفشتوا مننا خلاص، تبغانا نخرج من المواقع الاجتماعية خلاص، يعني زحمه، في زحمه، عشان كذا تدخلون ال direct ابو كلب كانه واتساب شات حمار. عشان انا بس كلنا جربنا التحديث الجديد، هو انبسط، يحسب انه التحديث ناجح، فقام يزود فيسات ابو كلب كلها مخيسه. اكره اللي ينبلف، اللي يصدق انه اللي يسويه حلو. مثلا اديكم مثال، حد سوى مثلا مقطع في الانستغرام انه يسوي، الناس تنبسط منه، قالوا له والله انت كاي ومرة مجنون. هو حمار يصدق، ينبسط، يزيد. انت خلاص، المقطع هذا نفسه الناس حبته ونجح، خلاص سوي مقطع جديد، معك صلاح في اللي قبل. لا، هو قالوا لي مجنون، هم يحبوني وانا مجنون. okay، المقطع الثاني برضه نجح، غير غير. لا، هم يحبوني انا مجنون كذا. هذا لو المقطع الثالث برضه نجح، مين يقنعه بعدين انه خلاص كفايه؟ يقعد كل شويه: ايش بك؟ انا مجنون مجنون. هم يقصدون الفكرة او طريقه تمثيلك مجنون كذا. انت مو تصدق انك انت مجنون، يجي احد يتصور معاك سيلفي، انت ايش بك؟ مجنون كذا. مو بس فيك، فينا احنا. احنا من مدحناك مدحناك بطريقة غلط، اللي هي السب، يا مجنون، يا الغبي. احنا ما نقصد انك انت غبي، فلا تصير انت غبي. اي شيء يقولوا لك جمهورك حقيقي، يعني لما يقولوا لي يا اخي والله صوتك حلو، ما اروح اصدق. تلاقوني الحين في The Voice، ايش تسوي؟ انا فنان، انا موهوب. مقابله تلفزيونيه، يقولوا له انت ايش شهرك؟ هو يقول ايش بك؟ مجنون، انا ما افهم. يا حمار. هي السناب اللي قبلها ضحكت وقلت يا حمار، هو يصدق انه هو حمار. ايش بك؟ حمار. طيب، يعني الادمي هذا اللي يشتهر بانه هو مجنون، هو من جد كاي، تحسه مجنون، بس هو يصدق، يعيش الجنون، يمشي لابس هذيك حقت المجانين. قالوا فينك؟ مستشفى الطايف انا. طيب ايش تسوي هناك؟ انا مجنون. اوصل لكم رساله يا المشاهير، انتبهوا من الجمهور. احيانا يكون الجمهور يبغى يفكوا كاي، اقول لي والله انت خالد والله صوتك، ايش بصوتي يا واد؟ صوتك بطل حلو، يبغى لك تخش The Voice. ها يا واد، حتقوم شيرين تصفق لك. اروح The Voice، تلطمني تلطيف، في النهاية يجي صابر الرباعي اركيو واتشا واتشا. ما في. هو قاعد الف وادور واوصل لكم لنقطة واحده. كذا يطلعون هذول اللي في Arab Got Talent واللي في Arab Idol، يطلعون كذا ناس اغبياء. واحدة تقول انا اقلد هيفا. قادرة استنى يوم كمان، متشوقة، حبيبي، حلم عمري، لحظة. متاكد وقتها ما كان في سناب شات، كان في بس فيسبوك. صوتك جميل وانت بتشبهي هيفا. منى عبد الحليم. انت تعيك ايه؟ أنا شوي مريضة ماخذة. جانب فيها يضحك وجانب فيها حزين، وحرام مسكينه هذه، باين انها تحت تاثير جمهور كبير دعموها. انت بتشبهي هيفا قوي. أكتر من حالي بتعرفني إني بحبك ما العرض اللي سويته امس كان بطل، انت المفروض تسمي نفسك Arab Eagle، بطل تصير. فرقتي اللي اسمها Arab Eagle. والله انا احلف بالله اني مو اقصد اتشمت اكثر من اني انا احاول انصح، بس والله هو شيء يضحك. شوف، هذا شيء يضحك ولا ما كان عرضوه. رسالة للجمهور، الله يسعدكم، اذا شفتوا اللي تتابعونه يعني لا تسلكونه، تكفى يرحم. انا والمشاهير ما نبغى نكون يوم في الايام موقفنا زي كذا بايخ. ترى كان موقفنا بايخ انتم السبب من التسليك. وسلكت لي في العام، تعالي في الخاص قول لي اسمع، بالنسبة للكلام اللي في العام ترى كان تسليك، خذ الزبد، وجهك شبهه موديل، لا انسى الفكرة يا خالد. انا من تكوني هي هي هي. ايش رايكم بصوتي؟ يا تنصحوني الموسم الجاي اخش اي مسابقه؟ بالنسبة لليوم انا ما راح اصدق اي احد، انا عارف انكم خاشين مشروع طقطقة كلكم. والله يا خالد شوف موديل انت أنا متصور، طيب. ليه تصيح؟ هاي انا كثير بتشكركم على الكلام اللي بعتوه الي، كلكم بتقولوا لي انا صوتي شو مهضوم، انتم المهضومين. الله ان شاء الله عن قريب بفوت برنامج غنائي لاثبت للعالم كله ان صوتي كثير مهضوم، واشكركم كثير. لو كان في بينكم سلام حد يسلم لي عليه. بدك تقول لي صوتي حلو ولا انا ما غنيت لهلا؟ كويس. انت عم بتسلك هيك؟ شو هذا، عشان صوتي؟ الك تقبر لي قلبي، تمون على الضحكة، الك بتمون تمون على تمون على تمون. I ain't got no motherfucker. First off, fuck your bitch in the clique you claim. West side, when we ride, come equipped with game. You claim to be a player, but I fucked your wife. او تعرفوا او I ain't got no mother. motherfucker. That's why I fucked your bitch. Fuck you, die slow, motherfucker. My fofo make sure all y'all kids don't grow. You motherfuckers can't be us or see us. We motherfucking thug life riders, west side till we die. خلاص، ما عاد في محمد عساف. بكره بده يحطوا صورتي هون لاني انا بدي اشترك هاي اللحظه. مساء الخير، استاذ خالد عسيري؟ ايه، معك. استاذ خالد، انت قدمت معنا على ال Arab Idol على ال casting، فاذا فيك تعمل test صغير، بدي اسمع صوتك. بدك تسمع صوتي؟ اذا فيك. انا الضحكة الك بتمون، بتمون الضحكة الك بتمون. شوي شوي، جميل جميل كثير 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 استاذ خالد، معلش. الجمهور تبعي بيقولوا لي هيك. قلت له حسكر وما سكرت، وعم بسمع شو عم بيقولوا هلا عم بيحكوا عني. انت ما فيي اقول لك، يعني صوته كثير خرا. بدي اضيف لفقر الكوميديا تبعون لأرب. شو عم تحكوا عني؟ بحكي عنك، هلا عم بحكي عن حدا تاني. شو فيك استاذ خالد؟